موسم چلہ شروع مننگ تون کہ ارے یخ ئنا راج شروع مس اور مختلف آ علاقہ آتون اوار اوار ضلع سوراب ہم یخ انگا علاقہ آتیٹ شمار مریک، ہراٹی کہ ارے کل آن زیات یخ مریک اور مخلوق کہ ارے دا یخ آن بچنگ کن مچھی نا طرف آ بسنو اور مچھی مارکیٹ ٹی کہ ارے رش کش اور مچھی ہلنگ ٹی مشغول ءُ۔ مچھی مارکیٹ ٹی کہ ارے مختلف آ منڈی تان کہ ارے مچھی بریک، ہراٹی کہ ارے گوادری مچھی اونا اسہ جتاؤ تام اس، جتاؤ مزہ سے، اور ہراکہ کراچی آن بریک، سندھ آن بریک، اونا اسہ جتاؤ تام اس، مزہ اس، اور ریٹ آک ہم دافتا مختلف، ہرا ریٹ آکو 500 آن کہ ارے آخری 150 اسکان بریرہ۔ اوفتے ٹی کہ ارے مختلف آ مچھیک، بوٹی اریٹ تہ، ہڈی اریٹ تہ، سنگار اریٹ تہ، لوجری ہم اریٹ تہ، مختلف قسم ئنا مچھیک۔ اور دا مچھیک کہ ارے the time T خاص کر سوراب نا علاقہ ٹی یخ ئنا وجہ آن بھاز تیزی اٹ چلینگرہ اور گڑاس گراک نن تون ہیت کرسا پاریر ہراکہ مچھی ہلکرہ، اوفتا ہندا پاننگ ئس کہ نن دا مچھی ہلینہ، یخ ئنا خلاف داسہ بھاز جوانو ہتھیار اسے اور دادے نن کنینہ، ننا ہمو قوت مدافعت ہراکہ یخ ئنا مقابلہ کہ ننے کرے مضبوط کیک اور یخ ننے زیادہ مفک۔ ریٹ آتا ہم شکایت ءِ کریر کہ مہنگائی نا وجہ آن نن کرے ہمو جواننگا مچھی اودے ہلنگ کپنہ یا ہلین تو کم مقدار اٹ ہلینہ۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔